شهدادڪوٽ ۾ ايام فاطمه جي سلسلي ۾ مجلس عزا منعقد ڪئي وئي. گلزار احمد چانڊيو جي رپورٽ موجب ايام فاطمه جي سلسلي ۾ مجلس عزا ماتم عزاداري جو پروگرام منعقد ڪيو ويو. پروگرام مدرسه خديجة الڪبريٰ جي شاگردياڻين فاطمة الزهرا جي زندگيء تي هٿ جي هنر سان منظرن جي عڪاسي ڪري ڏيئا ٻاري ڀيٽا پيش ڪئي. منظرن جي نمائش پڻ ڪئي. شهدادڪوٽ ۾ ايام فاطمه جي حوالي سان شهر جي انجمن زين العابدين ننگراڻين جي امام بارگاهه ۾ مجلس عزا ۽ ماتم عزاداريء جو پروگرام رکيو ويو. مجلس کي مولوي قاري منظور حسين سولنگي، ذاڪر اهل بيت محسن رضا قريشي خطاب ڪيو. چيو ته سيده فاطمة الزهرا جي زندگي عورتن لاء مشعل راهه آهي. فاطمة الزهرا نياڻين کي پردي جو درس ڏنو آهي، تنهن ڪري پنهنجي نياڻين کي بچپن کان ئي با پرده رهڻ جي هدايت ڪرڻ گهرجي ۽ سندن بهترين تربيت ڪرڻ گهرجي. هنن چيو ته سڀني انسانن کي حضرت محمد صلي الله عليه واٰله وسلم ۽ سندس آل جي ڏسيل واٽ تي عمل ڪري دنيا ۽ آخرت سنوارڻ گهرجي. جڏهن ته مشهور نوحه خوان افضل حسين افضل سميت شهر جي مختلف امام بارگاهن جي انجمنن جي نوحه خواني ڪئي وئي. سوين عزادارن عزاداري سيده زهرا کي پرسو ڏنو. ٻئي پاسي مدرسه خديجة الڪبريٰ ۾ شاگردياڻين پاران ايام فاطمه جي حوالي سان سيد صفدر حسين نجفي ۽ سيد عترت زهرا جي سربراهي ۾ سيده فاطمة السلام الله عليها جي ولادت کان شهادت تائين جي زندگيء تي هٿ جي هنر سان ٺهيل منظرن جنهن ۾ ولادت سيده، واقعه مباهله، اعلان غم خدير، شهادت رسول اڪرم صلي الله عليه واٰله وسلم، جنت البقيع سميت ٻين منظرن کي عڪاسيو.